شیخ صاحب، سوال تئی گوما ایں۔ سوال چو اے وڑیں کہ ہمے وڑ کہ تو پرماتگ ءَ سنت ابراہیمی گوشاں، چو کہ اے جو است مارا معلوم ہے کہ ابراہیم جو است ابو انبیاء گوشنت، انبیاء پورا پتیں، حضرت ابراہیم جو است وراثتا چہ نسلا چہ بازیں جو است نبی اتکا۔ تو حضرت ابراہیم چو کہ باز انو عیسیٰ علیہ السلام تا موسیٰ تو بھی حضرت ابراہیم علیہ السلام تو اشاں ساری اسلام ساری اللہ رسول ساری باقی جو است ہرچی کہ امت بوتا آں قربانی کتا یا کہ نہ؟ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنی، ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام۔ اللہ رب العالمین بیان فرمائنی، و ہر یک امتی واسطہ ما جوڑ کتا قربانی رہبند، تاکہ آ اللہ ناما بگرنت و ہمائے روزیاں کہ اللہ داتگ انت۔ یعنی چے آیات ءَ چہ ہمے معلوم بی کہ اللہ بیان فرمانی، ولكل أمة جعلنا منسكا، و ہر یک امت واسطہ ما جوڑ کتا قربانی رہبند۔ جی۔ چہ آیات ءَ ہمے معلوم بی کہ ساری امتانی سرا ہم قربانی بوتا۔ یعنی پیسر عیسیٰ علیہ السلام، موسیٰ علیہ الصلوۃ والسلام، اے مجوسی، یعنی بنی اسرائیل السلام۔ بنی اسرائیل، یہود و نصارا، درستیں مذہبانی سرا قربانی بوتا۔ آوانی بھی ہمے عید بوتا، تاریخی وڑیں چیز ہستے؟ آہانی عید واللہ اعلم ہمے روچ بوتگا یا دگہ، پر البتہ قربانی آہانی سرا بوتا۔